Çawan baş nasib kemin baş bin halê wez'a cerga zirvîne YouTube Kurdistan şam du hesî darım dest bike subscribe ken. Bale. Gele dirib neve henda sal bijin subscribe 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 tık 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 tık. Subscribe ken spas piştevaniye ve dob dest sab key. Wê rojê bro ez û mal me bik feset kire xaniyo bifridne weza qemele da. Tu mal yani çawa mesela tu mal. Ez û rihê. Ha tu Bale. hevşina te yani. Bale mesela kire xaniyo hem tu zağım sabır bun mesela komendam git xoda zigeme video ek ez qano. Hinjit gelme da sagene. Biram dram sagene xaniyo devleta. Çend devlet me jê girtin. Xanî bo firodne kap çend ne ser çawan em qarine bimena vêr û vêr û vêr û vêr hezat gête Iraqê Kurdistanê. Bale. Şura me jî xwe eve yani real estate aqarat. Apa ma mekteb wa em şule kirino firodna şaqat kein û alaqat û şulumul. Ve ve şiqê baş bivên bi peywendî mekin ve vilê baş bivên di peywendî mekin di tiştê baş nişehadê. Bale dest bikin têda? Hazırî? Dest bike hazirim. Ji bîrenge subscribe kin û comment kin. Ê biram. Ewil devlet me jê girtin New Zealand me got dişine binê dinyayê sekinê ave wekî ya diyar xeritê da. Binê dinyayê New Zealand ko çi çêd bît xanî çendêne çi heye çi nîne. Bira em diçîn biro min e sekine Auckland ko ev xaniye çi xaniye bi çendê. Şiklê wî can e. Sê xurfe eve. Bira ve sê xurfe nivîsnê ne. Bale. Du hemamê de Du garaj dikin. Du garaj û çend metre? 251 metre. 251 metre du ca. درست bira? درست. Ev şiklê wî wasa şaşî ji mezin kene hêşta. Bas can ha. Ana? Gelekî can e. Hadi xoy garaj binim çes. Ev xir dor jî nebûnu? Şu xir dor û çi Ha çi û mewad. singî filî jî. Ev vî ala esas. Tu nizîkî tu nizîkî mantaqê. Hadi bo vî. Wekî moloma ne? بالضبط. Evekî xanî me. Ev ji piştî ve hediqe ye. Ev piştî diçî hediqe Matbax. Can e gelek can e. او خلفا وگیری ده وگی چه بلکونه وگیری بابا و تلکو پنج تره پنج تره اوه اوه ویوته درس درس اوه ویوته دی تا ده اوه بیتن Em bes van اوه جی صحيات صحيات اوه باش خربني ما بشم كوشي من رزان استعمال انا يا او بي كحلي اون جي ديزاين وصا بس يبقى خجاب خده ممكن چه كورنه تين بعد چور چین اه وقت انتخابات اه شنو شنو بر اوه خونيه سر شارعي لندن ستريت لندن ستريت ما شارعي لندن ستريت مترية الشارع اوه خوني ما ما ديد يبقى جيرك مزرعه برام دشنا سعره سعره شو ما نظري سعره نه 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 سعره جماعت دو میلیون و پنجی دفتر دو میلیون و دو میلیون و یه گرام بیا گودی این دوست 250 دفتر 250 دفتر خونی تو خود حق خودیدن معقولة؟ دو میلیون وزن تو چه کورسان چپکی ابا چند متره؟ 150 متره وزن نه متر چنده متر ده متر دفتر اره خوده متر دفتر اگه با 250 متر اگه متر دفتر اگه ابا 250 دفتر 250 متر متر دفتر اگه برو 230 متر الماربلاتو ب 20 دفتر 25 دفتر ای 20 دفتر متر 1000 دلار 1200 دلار اول متر دفتر اگه و تا سه غرفه تاین تل ماربلا دو 4 غرفة 5 4 5 غرفه تاین گله هولو وکری و 4 غرفة نفسنا نه یکل بنیجی پنجن او یا خدامه او 5 و دیگه او خدا بابا نیوزلند تو گله گرونی کاسه گله خونه گیری برو خونه بس گیری نيوزيلندا اجي ها حساب خوب يعني ويري خوش او جوي بحري برو کنه پرایس سبب افا پرایس کنه لیست دي تشيكن كه ده ولی کم کو ارزانترین گرانترین ایک ها ارزانترين هيك گرانترین ایک گرانترین ایک اول نيوزيلندا نیوزلند گرانترین خونی قطعات عولي او قطعه چنه اف خونی ابو افغانيه كروفا قصرة سجن السعريان او ليكم قصرة، آه. سجن تصيرة اللي اوه صاحب صاحب الطبقانية. نقطة دي برا سجن مطبخ سجس او صاحبه بيه مرشحة ابب اثوت كري والله اي ما برا ما ابب يتابيد برا بچس سجا مصباح مصباحوي وسجا بيوي قعدوا بحرو صحتان سيا تك اخذتوا بيا تقال كرة متاع علو اخرى برداوري برا ابا خيطو اويش سري ساقي منو چند جانا سقفك بلند سقفك كاشيشة كورنو يحطوه سري بدجور جانا جانا بابو چيت نوزو جنوي كان هندك وزروب كان سيدا مصباح ها مصباح ما سري فيو بو بله صح الخوري يا نزمه صح آه. تا تو فيو ببيني راستو خاطر بابو جان سر شارع ایویه کار. بس احكي به انا بيوان بس خداني كده مش مكتبه خداني مكتبه ها بخداني مكتبه ابا بنوع بس استراليا بس احكي يعني دابشنا سعره سعر قال دابن ابا گرانترین وله ابا 23 میلیون دلار 23 زای چنده؟ 23 11 میلیون دلار بدم من. We'd nîva vî pareyî, we'd ji vî xweştir jî çêkem te. Û hindî mesaheta vî û mastir jî. Ji dil. Xwedê. Û vî çawa di behrê wî nî wanê behr. Ev vîya nîne. Ev vîya nîne ama vî kî be çêza. 11 milyon lira dide min. Bira ev New Zealand û Çîn çîne erdekî dî bes ev ê con min e. Gelek jî xwatir jî çêkin. Ev 900 metre pino. Wek xonî 900 metre bas xir xir 2600 metre. Ha wek bîna 900 metre bes wekî 2600. Bes ê con bû. Çîne Sînê. Hera Sînê, hera Sînê. Sîn bêj me ev e bi 11 milyon dolar o. Ve girantirîn yek e? Ne ama yekê Sînî ye. Ha vekî Sînî ye. Segî dî zanî Sînî ya çawa e? Bira ev hejvan qenepat kenî melekî û so gelek xapsa bi. Ev hewşowî ye. Û hewşe hedê. Ev klasîk e, ev hecerî ye. Xir kevn e, kevn. Sînî jî piçek wekî me ne. Bes Bi hundek Dorî seke mêz. Tabiata. Sehkê Çing çang çong. heşt sê xapsa. Û xwe sînema ye. Sînema bes ya kevn e. Xwe sînema, sînema bes çawa? Bi serûber e. Çendê bi 11 milyon dolar o. Rastî zor e. Gelek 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 gelek. Rastî zor e. Seke ne piçekî xwîneke tertî. Pê mana ev 11 milyon e. Xwedê 5 milyon bide gel ez jî baştir û moderntir çekim. Ava girantirînek min hesêb kirî. Çike ji xwe re erzantir çendê ye. Sînê. Dê Allah. Ne dolar o. Çi tişt ne? Hema xurfeke kovlî. Ev çi bide dolar o? Çi tişt bide dolar o? Murafaka bro. Bes murafaka bide dolar o. Ev kî ve bro çend metre? Çi bide dolar o? Xwedê de dolar o. Mehqul e? Erê wala. Ev xurfe ye. Sibrî jî te ve xwe nivisnê. Hema di rû bi tu edebê serê xweş ye. Hema xarabî serê xweş wî. Hatiye. Pes de dolar erzana ne? Yani ev sehbet bro. Pes pirtek o şiqe pirtek tune. Yani 100 dolar di şanda kırı. Di daha kırı. Di daha jvana kırı. Ev daha. Ev jî da. Ev ev daha vî mal bi waraqê xerê dane saf qalem ye. Ya di xerîde kırı. Kura ve diyara taviz ne taviz ne mal. Pes de dolar bes tabak de dolar. Ev de dolar. Tu bîşî xelkê feqîr e. Kura ve dira. Xwedê. Na walla. Pêpsedekê baş e. Bey kodi bey kodi. Kovan xarab be. Ev îcara diyar e. Aha for sale bro for sale bifrotnê for sale. Rastî min hejvî kir bunu. Çendê 43 dolar. Kumsur ji taklif kirî hediye kumsur. Kumsur bu takrir hediye. 40 dolar Ew bikir. çu usage sekil verî jî. Kumsur hediye. Numara gir. Usage siblê dawa. Çilo hati kum şerh kevê siblê de. Xwedê ev sibrê te. Zerka hati. Ev bêjin gudî zilzal bîna de gîda bû. Ama va ket ixtiyarı. Ev min bû bin bîna. Perde çawa perde. Mur. Ev xwe medît. Ev ev tahtan du perdet qanapodan ne taxt. Rastî ve tu pire dan neberek. Da çine ve. Ev ne qasur ama plastik leyloni seferit kirir online. بالضبط. Tu bêje dibên. صبح شكاسي دي صبح نقد اوفت دايش بس ناي غريبة خالص انا الصونات غريبة بول يعني ما في سجلة جديد من غريبة بما كردون كذا غريبة بشنا خوينا جدي عالم چه؟ ابا بس من دور جامعة سجيني ابا فيلاجا كوشيا هشتو 0 كيلومتر بس ما خلاص كده كاس نشات ببینی اه صفرة صديق شنو دوري انا دوري وصي بني دوري او گرگ جناب داره يا خوده قيسي كورة بيجي قال مطبخ ويا خود بنا جانه دوم انه حفت نه دفتره رجع جديد هم بچی سین منابع براسیم ده دلار منابع دیچین ابرو وریکی و دبی شنو دبي؟ اه امارات دبي تشتي عجيب وغريب اللي هاي ام دولی گاسته کنش خرا گرانتر نه اه كل ده خرا خرا گرانتر های تلو برا قالت جرام خرا گرانتر دبی الجميرة فيلا ان جميرة دبي جميرة با جميرة افا 89 میلیون دلار ها بنا چند دفتر گفت خینه 89 مليون دولار بالا و چیه و طوره و فیوچره میگه 8 میلیون دلار افا 800 دفتر نه اه. و 8 میلیون 89 میلیون دلار چند اوه 8900 دفتر 8000 آه نه که باز ببرم خود این دیگر اگه مزاگه 8800 دفترم ايه ایدس 8900 دفتر 8900 دفتر اول چند 89 میلیون دلار 8900 دفتر دلار معقولة؟ اه مدو دو سعی ولی بعيشة بابا بابا چیه و خون يلدف بس بشكل ما اظن باش طنشتي بجم تو كريت لما يجيني جيت قال هديه وتقال اور اور ان شاء الله قال نبي يجي مهلا برقني بشان هو بهر دو رغن او ابا طنشته ابا ناس نجيبه ابكي بقى. ابا دخليه بس رندر كورسه من حقيقية ايه درسته ولی تی آه، حاضره حاضر حاضره. دکری هذا چی کری حاضره ها چه انا عارف انا بس ني. Hema qurban nivete tul tul sahê tul tul tul. Wisa serî mazbah serî com. Aqlê aqlê xwe tehemul nekir. Ev jî xurpa. Ha min got dikan e ba. Ê ma vera sînema xurpa sînemayê. Ma sega sînema sega rexec cipso û. Eşim sîm xwe bes ev hendî şiqekê. Şiqe divêrê. 140 104 140 metre 150 metre. Textî. Mirada min texteke. Ma a birada. Ev dikana ev dikaneke mastra. Ev panoş evra. Mazotira dikana çarîko vê. Bes sekê çonto. Xwe kiçik bîn dilê weke vî te vê vilê. Kone xwe oy pedê xwe bernege. Zanî hez ken şî ken zengînek wisa bî çonto bo seftî dê re hene. Xwe bernagirineke bila. Qavit verî bitqa. Aa yariye. Mazbah. Evet tabaqe seriye. Ha ba garajı sewre ben. Porsche niza Porsche biçim G klasê biçim niza. O diye biçim. Ha ve kredi çok şoverê vejit. Niza bim. Diç. Muşa psiyora Çıt gel drone kudu. O da xure bana. Bas ke televizyonu. Muşa psiyora Evet şul gem mesela. Ziyaret إلى إلى شو زيرت كان زيرش عريض داري خنا بخريطة ولا مثلا رجونا دوام ولا ورا ورا حديقة بس ما الصحيات يعني الصحيات بنو مانا مرافق أنا شو مانا چند خرفنه؟ هفت خرفنه بس نه. مرافقه 3000 متره. 3000 متره. اول دبي اول جميرة. اول گرانترین یک شین سگه نیگیدی. اول جميرة صار بحرية. منطقة خوشة. اول گیدی جوی اول خر اونه. ولی این پالم. سگه نه پالمه؟ بالم بس يديد كت نخله نخله. اف نخلط اوفيدا. آه راستي راستي ده بالليل عجيب يعني كورزون عجيب. كلا كورزون بري. اوه قصبا. سفی بچی که برو پنده. اول ویرد. اول ویرد. جبر هنده برو. ام اول ویرد سری تواری بون vlogا ما دید بو. بالم بالم. دست قهریم پران ویرد بشینم اب چین. چین چون در تا گودی. کسا که صحیات وکا چه صحیات چون صحیات. نو دریخ صحیات خوب اما نه جب دریخ نو چون. نه. صحیات گتی و مرویز شد انت دریخ. ولا ولا بچنا. نوعی بالله. سگه ارزانترین یک دوبه ارزانترین یک دوبه ارزانترین پرایس لو تو های. خدي بدي جماعة برليا بري. یاش خورا ارزانتر دبی 20 دفتره. ده خدي. بالله بس. برا بالله 20 دفتره. بس لا لا بالله خوني خوني الشقة بي. ما خونيا بخونيا. دی چین سیدا ایتالیا ونس. اوه ایتالیا ونس. پارا ما گودش خراب بتر نه؟ ولی که پارش خراب بتر؟ هایس پرایس. 11 میلیون یورو. 11 مليون. شقايا شقايا فينيسيا. فينيس فينيس قال اكو فينيس فينيس برا شقايا الفينيس سر اوفر و سر لیو اوف اوف فينيس سفینو چیه اوفر بینی بنی بس لازم شماري بلا شقة خوني. اوبا شقايا جيب چند میلیون بابا 11 مليون. 11 میلیون و 800 یورو بجا من یورو بس اگه داخلیوه برو اوه معرض اه كلاسيكا كورسا. انا چند مذهبي. مذهب سری بنا هذه كنا مثلا اوه چه شقه بابا چه اما سر اوه چه اوه چه اوه چه خریده نگشتم اما شقه شقه بتنی پنده فعلا ما خونه بس كلاسيكا ها جبر سعره اوه برا بس برا صنيت يركيري تل فينس اوه يعني گراند خاونو خلكيه فينيس ببينن کدا چه ارزان ارزانترین اکل الفينس بس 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 شكل بيجم نگه من از گلگی زنگینیم گلگ اما اه خودی هک خودی کورز هم خودی اما چه بزار یورو؟ سگه سگه دی شقه فينيس کنم اما خوش هم دی من خلگی خودی مش شقه گل فينيس برا بزار یورو درسته؟ ستش بزار یورو کری آه بحث جاما بس نه نه خود بزارو ارزانترین فلان فراس اه اساسی بگه بجن ایتالیا ارزانه خلکی خو خلکی جوار 7 متره اوه چه بزار یورو؟ ام زایده؟ بجن نزا اوه سالانه پاره کیده بفرودنه بکرینه نشد عقل میدم ارزانه نه؟ اوه برا اوه دو دفتره ما بجدره اوه دو غرفه 30 متر آه، بدرس، آه، بدرس. معقولة مثلا اما اما اوه و غرفه مصعد جبه مصعد مرنه و مصعد کبی همه دی کبی تمری برا چند دفتره؟ دو دفتره یوروی پس نگه جهل کیوه پس باشه و فرعاده بجه جه نه؟ کیبه بنزیکه برو برا ایتالیا دیرام چینه کیوه؟ و در ایتالیا ارزانه اوه کیوه؟ برا اوه کیوه برا اوه اسپانیا اوه اسپانیا اسپانیا اسپانیا. Bire Spain dibîjnê girantirîneke Spanya bi çend e? Almera? Almeria, Almeria, bije Almeria, Almeria. Girantirîn se'r li Spanya bi 4 milyon dolar e. Dê rabîn hêv keynê ku dê ev 4 milyon dolar çi bîtin. Ev e cê sîrahê xitêr bonî. Bes ya diyar e ew klasîk e ma ji daxiliyê diyar e. Kursîk çawa? Hema kursîke çend giran ne? Bes ya behrê. Ev e xwe di behrê de, xwe ser lêvkê. Allah. Hema behr cewda behr bî çawa bî dirist e. Bes gelek wekî ev ne va gelek wekî. Kursîka Çi rastî He? 4 milyon euro. Ko ko 4 milyon hawale ke. Bes ev ge pêşem be bijnî dom e. Dike ser. Alo, Abdullah Başî bira. Ew hesaba min bi xêra xwe 4 milyon dolar Euro, euro. A 4 milyon euro. Çora çora. 4 milyon min. Afrika Spanya Almanya. Afrika Spanya Almanya. Bes seri. Bija breka UZT jî bidirse UZT bît. Breka Queen bît breka hemî qoça xwe bit mafya bît. Hemî tişta bas freke. Dam ne ma? Aha. E bera basabay xutbe. Şembî ji damî nekşembî jî neçarşem çû duşembê. Bu payê biştî ekşem bu şembiya jî ne? Çi duşembê duşembê jî. Ne ne. Sege madbax sege madbax sege madbax klasik. Xır klasik lawa giran ha. Klasik xudê berende. Xud zona basala çendê ye. Seke seke jî nefsnê mistewilê sipletê. Cana. Ko sihiyat sihiyat. صحيات زرت قديما ها يعني ما مولنا وين وصل دوشا جي خارجية قديمة صبورة؟ أبو ذات نوتا كيف دنويسي برافو قالب كلاسيكية عرش به هر عند زبرينا با يوب 4 مليون چو دوب چنه ايكو شو هذا جراند ترينينج براتي خالد 3 مليون خود ما عند بنا بر ايطاليا ايطاليا نه باسبانيا برا اسبانيا كنت هر اللي ده ماربيلا اسبانيا ماربيلا يا بابا الميريا جراند ترينينج كنده هر اسبانيا ماربيلا اللي بده ماربيلا ماربيلا برادر می چینه ماربيلا دارا تگونی دی چینه اولی کی و بریتانیا اولی او بریتانیا بشن گرد گران درچه که گراند ترین ایک او 22 دفتره آه. نه بنا گران تیگه 8 مليون وجابها كيلو بريطانيا كيش المهم بعد بريطانيا برا 8 مليون باوند معناته ده باوند جي يورو جي دولار جي بري مرجي نه بله بله بس ما پوند بانک دانی نه کرز کرین من بس دلار یا یورو خدا اول جانه کوشکو اوگری جانه و اه اه برای حجوی کرد نه پلاستیک ده اورا گشوی جانه اشقه اپارتمنت اه بس چیه ما اپارتمنت بله مصعده و نیگدو اه. مصعده جانه مصعد سگ مصعد اگ نفری چه ما بس چه سری خاره اه گرک جانه راستی جانه من حجی کر یا یا من حجی کر یا ساده. شمی دلی أو، یمی پنجره آخ جانه. باطنی. شمی موچه هر درده که فربی خوده موچه چنینه. خوینه والله چون راستی هورنجی بیت همین لحنه اه کرد هر درده که مرگی خونه که بیتن صحیات چه پاقجه صحیات جانه گرک جانه مدرینه لابچه سگینه ارزانترین یک بریتانیا چه سیدا سیدا نه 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 گرانتری که بب 65 میلیون یورو اوه شش غرفه چه؟ برا دایره حکمت ده نه اوه نه بابا خو خو نه بابا کد تحصیلی چه بخوده 65 اوه 65 یورو 65 میلیون یورو اه میلیون میلیون پوند اوه خدا خود اوه خوشه ها جانه راسي ما حاجه او حولك سري ببريطانيا حولها يو زي تي الو عبد الله منو كان تحويك قبل لا بيسي كان باش تحويك دب چند میدرسه چند پاره چند صاري درسه بچه میدرس دینار آه، دیناری بحث کرد فرقه فرق مشكلة لنا بلا 65 و 75 اوه خدمت هواق انت 20 هواق لبن بله تو خانه بو او افلا حرقه چنده خود بس لا حمل میلیون دلار اللي كوب قريرة آه، ده. ديكابيروي اوه اما برا ما بخاطر کوچک نام دابید اما برا ساکی قوسات یا سقفی قوسات یا جامو اما. اوه نینا نين بريم نینا اوه نینا عمل مثلا ما هو وسطان ما صب داريخين لا هو لا هو برا و قصره اما برا دنبی ده پرداخم جگیری دنبی يعني غرفة نفسني مولا خرفانه مثل یاد خرفه گودی با خرفه خرفة لا لا او براني بله فروزوخ اما برا ما- ما نستحمل. تو خودش طرف تفضل حمامه خودش طرف خفه نه بونيوي خرفه قهر قهر خون قال ما قهر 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 ولا هو سقف خرفه تابت سلوی تا وگیر دیگه بز ولا گردن وگیری ولا گردن. Ez qeherî mînî eva mînî bara godiya sivik hema sivik tişteka têke basît xwîn. Resort ev çiye navê met'amo ji be. Eva eva şiqe jî wina xwînî bo. O xweş û destiye bro eva lo tasî jî bigirtî bi xwedê. Xweş û destiye ev dîkore. Tu xwe bidonî verê cema xwe li avê biden. Kuro dê şûl kem ez. Heke xwedê hez ket 80 salî dî dê vê kirim. Xwe 80 salî tu neşib kirî 80 salî dî. Rojda salî dî. Eger rojda milyon dolar bî deve 80 milyon şîga dê jî kir. Emrê te 110 sal. Eva çi ye? 110 salî eva cihê meşrûb ye. Heşt. Malbaq mo mat'am. Ne matbaxa. Xwedê eva mat'am e. Ev mat'am. Bro vê pênc şêf. Eva Pênc şêf lê şûl ken al bes. İşte o moy tasir, işte tasir moy. Xwe cihê min bes egin. û gelek gelek nîne yanî sonî çawa xwedanê vê? Eva çawa? Nexwe zexm ket. Eva Bes eva çawa? Sinema go VIP bas du seqana bit biçî ko. Xwedê eva xwînî bu darriya zekem ez seqem li datin. Belê belê korsa sege. Eva derge tu soru xene şevekî. Bura em diş vê jî Çîn. Em diçîne New York. New York girantirîn tişt. New York 150 euro. 150 milyon dolar. 150 euro. Geşte min. 300 euro geşte min. Eva şiqe jî ya. Eva şiqe. Eva şiqe New York. Dublekse. Tamam. Dublekse tamam. Yani du tabaka. Şiqe du tabak yani. Viyute çiye? Central Park. Central Park New York viyute eva park mazın. Cana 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 gele cana. Bas varin de Ema bera. Ema bera. Eva viyute bid. Eva matbaxate bid. Tu bilindaya tawari tabaqe çende ya? Hadi şey bije ve pore. بيجي همو قوي او بنقا قوي ترامبي تحويل كاب 150 مليون دولار 150 مليون دولار عشان خينة الصفراء خينة بس هيك جامعة بس هيك بس هيك انا ديال حرنا ايه يكونوا مشكلة ده بيكرم بس يبي پرده مثلا از دیگه خو ریسک مثلا بونی دو عالم بین شرمه خسر افريقيا تقال لك بلند يتنابين دون بس ولا في تطورن اره تورن ابا او توره سوني بيش توره توره هي زروف اره سنترال بارك بس اگر تورو چنکن بروی توری کتاب اگه بخین جای خوب گوری که بلکونه بلکونه پست گیدی پست گیدی خود آوه. اه توره اه اش خراب لندر والله وقف زلزال شو زلزال هاش خرفانه ده حمومن همو طبقة كاملة كو خريطوي همو طبقة كاملة و اول خريطوية دوبلكس مسعد. مساطة مدت خرفوفة كو اوه مدفك شت شت شقوخوفة فتل فتل شقوطة فتل سيجا مسعدة قدية في قدية في قدية وجبلي في طبقة بدنا مسعدة عندك مسعديتين بس جاري بو في اوية بو انا عشقانة هي طبقة چندية تساجدي جي بودا بيشم وال طبقة 127 و 128 دبلة دوبلكس دوبلكس طبعا طبقة 127 إيه، برو. تفري تفري میگه باشه 150 میلیون دلار منه چند 650 متر برا ما برایم ویو دوبلکس هاي 32 دفتره خودی گله بخشه گلک خوش بس طبعا نه نیویورک بس پاچه دوبلکس ها خوش هر خیلی عراقی دفتره. هر عراقی دشنه عراقی چنه عراقی برو اول کی ول کرکوکی گرانترینی بابا گرانترینی که عراقی چه یالا گرانترین هایس پرایس دی او دی 5 میلیونو المصارف موصل میسن ها و بیلدینگ اول بینات تجاریه بینات- نه نه ها ساز خانی خانی برو اول خانی 4 میلیون دلار اه و 4 میلیون دلار کی و هر ویری المصارف این وقتی الدار للبيع اول تجاریه چندی خوده. چندی کجا 4 میلیون دلار اه پرته کجا ما از گوری خودی ورا تو عراقی بی و تو بکری 4 میلیون دلار و نه او زاویه یا قدر بخود لا ورا اولد هاوس میلیون دلار بس يا سوري سقف فرعي كريم میلیون دلار سقف فرعي كريم ولا مفروض فرود ولا مفروض میلیون دلار سولت فروش را كوسا جايني ايك تصدير ايك تصدير ابو بلوكا قد بلوكا برا ابا منطقة قوينا سيكا دولار بنت فروتين لاكجوريوس هاوس میلیون دلار ده كيرو في لاكجوريا وقتی خودی آخر حلانه جانب خدا او دوخلي شد بجنيه نه كبا صحياطة صحياطة نه خد زانی یعنی زیاده سگد وبعدين وبعدين مقارنة مقارنه اوروبية وتقال عراق اختي خلاص. خالص كان هاوس الدار للبيع نبيش داد در اخری چیکی نویر گوچ چه در نکرد یا برا میلیون اگه پرسل خون زیگ نابید خون زیگ نابید و چه با خدا و چه با برا کرامت چنده میلیون دو میلیون دلار ما برا ما ده بجنا امریکا خالص او ولا لا دوك دوك. Sekene Duhokê. Duhokê çi? Modern House 17 deftera. Kîra Duhokê. Kîra Duhokê Xwedê xwe tazê nebe. Kîra Duhokê ev e. Girê Sor. Ev VIP o 36 deftera bira. 300 metre. Bira tasvîrekî tasvîrekî din şima bide bes ev tasvîre. Ber şînê Erbîlê Erbîlê. Here Erbîlê. New House. Muscles. Bes heykel bibrûnê. Ev meşhur ev Muscles. Sege nebî. Mesela mazlum ço mazlum bir de bro. Bro ev e. Çem milyon çem milyon? 4 milyon dolar. Ee. Olay canı bes ev kive. Olay canı. Mazlum ne? Her daxil daxili. Daxili راست راست برادر ببین چت کی تو ده bro kerem ke. De اتفضل اتفضل اتفضل. خیلی نو نه جان چی نگید Ya dejavu dejavu dejavu. یا بین تانگه جی Kosegen تشكي تشكي صحياتك تشكي. آه صحیات والله جانه وده جانا. أما سونا بخورة سونا. أبد حمام تركيا. حمام ترکیه سونا جاكوزي. جانه جانه گلک بعد خولي خدام وبي تشيك تفرشت. اوه نوعد يا كلاسيك جي الصحيات. أبا في في أبا كيف أبا داشته. بل کیوه ده في دي دي بحر يا في صحراء. برا مزرعه و نخونیه انا مشروع مشروع. اما نه دی به گرینلاند بید بلا گرینلاند گرینلاند خودی مجدی زانی 4 میلیون دلار. گرینلاند بری بگه مصیفی اما پشت گندی امریکی اما 2 میلیونی با. اما جانترین اما. اه. سيد حديقة ايش خوب بگیر حدا چه دی؟ ابا چه بیست امای پس یا مازن بس یا حدیقه. باشه مذبح جان مذبح داخلی جان مطبخ باشه انا بابا كبس كري نافا كري ناس اموال كري ابا جان صحيات اب صحيات ابا جراشت طوري لاكجوري لاكجوري فيري فيري لاكجوري لاكسوريا لاكسوري فيديو ما اربيل يعني اربيل تش جان هبو اربي لاب ورجيش بس اربيل پیش عراقی و گلک گلک اربي بابا مالطا عراق تادي تشبوا خونا بینایی و بوانتش گلک باشه شقه و تجارت والله همی گووا همی گووا به چی نبید 1000 متری دست بکرد فيلا ویلا اه ویلا. و کیری بید ال در وی باشری بید بله تدبیت خانه که بکری کوی مرتاح بید ویلا بید بله. در وی باشری بید بوج زيدا بو چی سیدا بله، بو چی. اف کسی ویلیت کرید ای زنگینه ايه باشه باشه یه زنگین نه که کسی نرماله که هر روز شده شوره که بله. یعنی انسان چرا مثلا ام مجبوریم برای مشهوری هر روزانه به نزدیکی همین صبح او نه وی خدامه های وی مثلا یکی بوتشتید کرید مثلا او مثلا غرفه که های ما مخزن کامل یا من ام روزانه بخود شد کرید اوه سببا و سبب دویشی مثلا اغلب ناف مشروع داد کرن یعنی مثلا دی بیشین مشروع او بچگی باجری دیره بله که سکیوریتی و که پاقجی و که حدیقه و خدمت گذاری تون فرقش نافخانیت نورمال بله. نگه گره چرا از بیشم خلکی ما گره مثلا دی بیشین کیارو منه کیارو منطقه راقیه دوگی دا بس دفمه بخو ناراقیه تو خانی بکری مثلا میلیون دلار الفيري تو چه فيلا تمام فيلا تا میلیون دلار لیدان بس برسینگی موتا جوکه ایما خود جانینه از خود بیشم نگه مثلا ماربلا ایک سگ راقیه دوگی دا چکرین ماربلا دو او فيلت البابلوت نچکرین بچه دیره بس ده دقیقه تقریبا جا 15 دقیقه 12 دقیقه دوگی دیره او جی باشن ماربلا ایک دا خوش بید زوزاست یا باشه آه، يعني صار مشروع بيت باشتره دفع خو فيلا بيت مشروع بيت بله خلاص او تسجديش من لحظة چه بیجده چه خف صافی نه درش کر بیدیشی درش کر صبرم معلومات بیجه بعد ما داشته بیجه معلومات اگه بخلکی بشه تا چه معلومات نگوزه تا بس کتی افغانی گیرانه به ارزان سگی بخلکی شرح که برا جیلگی هی بگوید نزانی چه مسئله سگی نشه بده درسته نه درسته برا خلکی ده بیر نکنه ویدیو کومنت کن و سابسکرایب کن و جارب خاطر من.